گوادر سے سید ہاشمی ڈگری کالج کے پرنسپل نصیر احمد کی طلباء سے اپنی حاضری کو ترجیح دینے کی اپیل کی ہے۔ انہوں نے صحافیوں کے توسط سے گوادر سید ہاشمی گورنمنٹ بوائز ڈگری کالج کے طلباء کے نام پیغام بھیجا کہ طلباء کے امتحانات قریب آ رہے ہیں۔ انہوں نے باقاعدہ حاضری کی اہمیت پر زور دیا کہ طلباء کی ذمہ داری ہے کہ وہ کلاسوں میں اپنی حاضری کو یقینی بنائیں، کیونکہ غیر حاضری کے نتیجے میں وہ امتحانات میں بیٹھنے سے نااہل ہو جائیں گے۔ پرنسپل نے مزید کہا کہ گوادر کے مستقبل کے لیے تعلیم کی بڑی اہمیت ہے، طلباء کو اپنی پڑھائی پر توجہ دینے کی ضرورت ہے۔ انہوں نے کہا کہ گوادر کا مستقبل روشن ہے اور ہمیں ترقی اور ترقی کو آگے بڑھانے کے لیے تعلیم یافتہ افراد کی ضرورت ہے۔ ایک ماہر تعلیم کے طور پر پرنسپل نصیر احمد نے طلباء کو تعلیمی لگن کی اہمیت کے بارے میں یاد دلانے کے لیے اپنا فرض سمجھتے ہوئے کہا کہ میں تمام طلباء سے گزارش کرتا ہوں کہ وہ اپنی پڑھائی کے لیے پرعزم رہیں، کیونکہ یہ بالآخر ان کے مستقبل کو تشکیل دے گا اور گوادر کی ترقی میں اپنا حصہ ڈالیں۔ قوموں کی ترقی کا راز تعلیم اور ہنر میں پوشیدہ ہے، انہوں نے مزید کہا۔ امتحان کستیں گونڈوانی ہر سال اپریل ءِ توکا یا مئی ءِ توکا باں۔ ما گونڈواناں کستیں دزبندی کنیں کہ آہانی امتحان بالکل نزدیک آں، آ گیشن چہ بیاہاں کلاس ءَ، وتی وانگ جاگہ، وتی وانگا بیاہاں، آہانی کلاس بوگا ہاں۔ اگر اے گونڈو نیتکاں، آہاں وتارا حاضر نکو، گڑا اے چکرا کستیں ما یک سختیں فیصلہ یے زورگا مجبور باں۔ ہما گوشن کہ اردو والانی کہ زہر کا گھونٹ پینا پڑے گا۔ گڑا اے سالا کستیں ما ہمے فیصلہ کناں کہ اے گونڈوانی امتحانی فارم ہم ما داراں، امتحانی فارم انت کہ دارے، امتحانی کستیں رول نمبر سلپ ہم آہانی داراں، امتحانی رول نمبر سلپ کہ من داشتاں، آہانا ایگزاما نندگے اجازت نہ بی۔ اجازت کہ نہ بی گڑا آہانی گونڈوانی سال ضائع بی، گڑا ایشیگی ذمہ تیوگا گونڈوئے جندے سرا اور گونڈوئے والدینانی سرا کہ اے حوالہ کستیں ما ہچ بری و ذمہ ہاں، پرچا گونڈوارا ما وقتاً پہ وقتاً نوٹس داتا کہ آ بیتیں وتی وانگ جاگہ وتارا حاضر بکن، وتی حاضری کستیں یقینی ببنائینی۔ جی ہو۔ گوادر آؤکیں توکا ترقی ءِ کستیں، ترقی ءِ توکا ایں۔ اور گوادر ءِ گونڈواناں ما یک رندیا پدا گوشیں کہ اے ترقی ءِ توکا ترا اگر ایجوکیشن نہ بو تو اے ترقی ءَ پشت کپے، اے ترقی ءَ ترا ہچ چیز شاید بلکیں ہچی مہ رسی، پرچا آؤکیں دور ہنر ءِ گیں، آؤکیں دور اسکل ءِ گیں، آؤکیں دور ایجوکیشن ءِ گیں، وتارا گوادر ءِ ترقی ءَ چہ پشت مگیجے۔ پشت نہ گیجگ ءِ سبب ایش ایں کہ ایجوکیشن ءَ گیشتر چہ گیشتر ہنر بہ سکے، گیشتر چہ گیشتر بوانے، شمارا تعلیم بہ بی، شمارا کستیں ڈگری بہ بی، کستیں تاکہ گورنمنٹ مجبور بہ بی شمارا کستیں ہمدا جاب بداں، شمارا روزگار بداں۔ ادروائز شمارا کستیں ڈگری کہ نہ بو، شمارا وانگ نہ زانت، گڑا گورنمنٹ ءِ کرا بہانہ ہستے کہ شمارا کستیں شما اسکل مردم نئے، من زاریں باندا چہ درا مردم کاری۔ نصیر بلوچ، پرنسپل ڈگری کالج گوادر۔ اے یک ویڈیو پیغامے گوادر ءِ کالج ءِ ہما اسٹوڈنٹ کہ آ وانگ جاگہ ءَ نیاہگا ہاں، آہانا ما یک رندیا پدا سختی ءِ سرا تائید کناں کہ زمستان ءِ 10 روچ چھٹی ختم بوتگ، آہانی کلاسزانی باقاعدہ آغاز شروع بوتگ، کلاسز ریگولر بوگا ہاں۔ آہانا تاکید کناں کہ آ وتی کلاساں بیاہاں، وتی حاضریاں یقینی بہ بنائیناں۔ ادروائز کہ آ اگہ نیتکاں کالج ءَ وتی حاضری یقینی نہ بنائینت، آہانی امتحانی رول نمبر سلپ دارگ بنت، آہانا امتحان ءَ کستیں نندارینگ ءِ اجازت دیگ نہ بیت، آہانی کستیں امتحان ءَ دیگ ءِ اجازت کہ نہ بی، آہانی سال ضائع بی۔ اے درگت ءَ ما کستیں درسیں والدیناں بھی درخواست کنیں کہ وتی گونڈواناں کالج ءَ راہ بدیاں۔ اے دور ایجوکیشن ءِ دور ایں، اے دور زانت ءِ دور ایں، اے دور شعور ءِ دور ایں۔ وتی گونڈواناں کستیں وانگ ءَ چہ پشت مگیجاں، وانگ ءَ چہ آہاناں پشت مگیجاں کستیں، وانگ جاگہ کستیں آہاناں راہ بدیاں کستیں، منتوار۔ بچار شریں اگہ نہ۔